السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، متتبعي قناة ديجا شانيل. أتمنى أنكم تكونوا بخير وعلى خير. اليوم إن شاء الله جيت لكم بفيديو جديد اللي هو تتمة ديال درس كونجوغيزون اللي ديجا حطيت في القناة ديالي ديال لامبيراتيف. كنت ديجا شرحت هاد لا لوسون l'impératif ولكن ديال les verbes du premier et du deuxième groupe، يعني الافعال ديال المجموعه الاولى والثانيه. اليوم ان شاء الله في هذا الفيديو غادي نشرح لكم هاد لا ميم لوسون مي بالنسبه لي فيرب ديال الترويزيام جروب. قبل ما نبدا ما تنساوش ديروا لايك وتعليق وتبارطاجيو الفيديو مع الناس اللي كتعرفوا، وشكرا بزاف على حسن المتابعه. ونبداو كما قلت لكم اليوم غير المحور الثاني ولا التتمه ديال لامبيراتيف بريزون دي فيرب دو ترويزيام جروب. ديجا شرحت ديال البروميي جروب دوزيام جروب، اليوم ان شاء الله ديال ترويزيام جروب. Les verbes du troisième groupe هما les verbes qui se terminent par RE, DRE, OIR. هما بزاف ماشي بحال لو بروميي لو دوزيام جروب، كاينين بزاف وباش كيتميزوا ما عندهمش شي قاعده ثابته، يعني لو راديكال ديالهم شونج كيتبدل بزاف. داكشي علاش هما كيكونوا صعاب شويه في لا كونجوغيزون ديالهم. اليوم ان شاء الله غادي نطرقوا لامبيراتيف الامر، يعني في الفيديو اللي كان ديجا حطيت شرحت شنو هو لامبيراتيف بريزون يعني الامر. فاش كتكونجوغي ان فيرب ا لامبيراتيف يعني كتعطي امر ولا ان اوردر ou un conseil يعني نصيحه ou une interdiction شي حاجه اللي كتمنعها، شي حاجه ممنوعه. l'impératif هو الامر. باش نكونجوغيو ان فيرب à l'impératif يعني devant le verbe يعني ما كنلقاوش ان pronom personnel ou bien un sujet، ما كيكونش الفاعل من قبل منه، يعني كنبداو ديريكتومون لا فراز لو فيرب. يعني les verbes à l'impératif n'ont pas de sujet. On commence par le verbe directement. هنايا عندي des exemples. هنايا une phrase ayant un comportement responsable sur la route. ayant هنايا عندنا le verbe. regardez ici هاد لا فراز بديناها ديريكتومون، بديناها بلو فيرب. عندنا هنايا لو فيرب avoir. من قبل هاد لو فيرب ما كنلقاوش ان سوجي ou bien un pronom personnel، يعني directement بديناها بلو فيرب avoir. هاد لو فيرب avoir ayant. regardez les terminaisons o et ons، يعني صرفناه في la première personne du pluriel. يعني ديجا قلت بلي لي فيرب à l'impératif se conjuguent à 3 personnes، يعني كنصرفوهم في 3 ديال الضمائر زعما صافي. عندنا la deuxième personne du singulier, la première personne du pluriel ou la deuxième personne du pluriel. 3 personnes. عندنا un autre exemple allant lentement à l'approche d'un barrage de police. هنا عندنا le verbe aller. Le verbe aller c'est un verbe du troisième groupe، حيت le radical ديالو تا هو كيتشانجا، ما كيبقاش ديما le même radical. allant هذا le verbe aller. عندنا la même personne, la première personne du pluriel. هنايا un autre exemple sois prudent quand il pleut. هنا le verbe être. soit le verbe être. La deuxième personne du singulier. sois prudent. هنا صرفنا le verbe être في la deuxième personne du singulier. كما كتقولي 3 phrases. les 3 phrases
commence par un verbe à l'impératif. Yani devant le verbe, on ne trouve pas un sujet. L'autre exemple, prenez tout votre temps quand vous roulez en ville. On a le verbe prendre. Le verbe prendre, c'est un verbe du troisième groupe. Se termine par DRE à l'infinitif. Le verbe prendre, son radical change. كيتبدل. هنايا prenez صرفناه ou bien conjugue à la deuxième personne du pluriel. Prenez EZ, les terminaisons. Alors, pour conjuguer un verbe à l'impératif, ou bien les verbes à l'impératif se conjuguent qu'à 3 personnes. يعني كنصرفوا le verbe في l'impératif 3 personnes seulement. يعني في 3 ماشي بحال les autres temps في toutes les personnes في l'impératif 3 personnes. La deuxième personne du singulier, la première personne du pluriel et la deuxième personne du pluriel. 3 personnes. La deuxième personne du singulier, la première et la deuxième personne du pluriel. On a des exemples des verbes du troisième groupe. On a être, savoir, avoir, vouloir, aller. هنايا ملي غادي نكونجيغيو هاد لي فيرب لامبيراتيف غادي نلاحظوا باللي لو راديكال ديالهم كيتشونجا يعني ما عندهمش سون دي فيرب ايريغوليي يعني ما عندهمش شي قاعده ثابته لو راديكال كيتشونجا سا ديبون لا بيرسون و سا ديبون لو طون الوغ هنايا عندنا être soit soyons soyez la deuxième personne du singulier, la première personne du pluriel, la deuxième personne du pluriel. Avoir et ayant, ayez. Savoir, sache, vous voyez, le radical change. Savoir, sache, sachant, sachez. Vouloir, veuille, veuillons, veuillez. Le radical qui est بدل. Aller, va, allons, aller. هنايا كتكون الصعوبة ديال لي فيرب دو troisième groupe يعني إلا ما ضبطناهمش مزيان كنلقاو صعوبة في التصريف ديالهم حيت ما كيحافظوش لينا على لو ميم راديكال بحال لي فيرب دو بروميير et du deuxième groupe. Le premier et le deuxième groupe ni ساهلين كتحفظ غير القاعدة غير لي terminaisons اي فيرب كتطبق عليه هذوك لي terminaisons mais pour le troisième groupe le radical ديالهم كيتشونجا pour ça كنلقى واحد الصعوبة في لا conjugaison ديالهم les termes pour les terminaisons ديال le troisième groupe كاين عندنا s ons EZ وكاين عندنا E ONS EZ بحال le verbe offrir un exemple عندنا le verbe offrir إلا غنكونجيغيوه à l'impératif كنحيدو هاد IR ديال l'infinitif ندير offre offrant offrez هنايا بالنسبة لهاد لي terminaisons باردون هادو E, ONS, EZ. Offre, offrant, offrez. بالنسبة les autres terminaisons S, ONS, EZ, comme le verbe partir. Par, S, partons, ONS, partez, EZ. يعني هنايا بهادو بحال le verbe offrir عندنا هادو لي ميم تيرمينيزون بحال ديال البروميي جروب وكاينين دي فيرب اللي كيكون فيهم هاد لي زوتر تيرمينيزون اس او ان اس او زد يعني سا ديبون لو فيرب ما عندهمش واحد القاعده اللي هي ثابته لهذا كنسميوهم دي فيرب irréguliers
نتمنى يكون هذا يعني هاد التتمه ديال لامبيراتيف يعني شرحتها لكم مزيان. يعني راه شويه بالنسبه لي فيرب دو ترويزيام غو فيهم واحد الصعوبه شويه بالنسبه للغه ديال حيت كيتبدل، ولكن غير خصنا يعني خصنا نحفظوهم باش يعني باش نتمكنوا من لا كونجوغيزون ديالهم. انا عارفه دابا بلي راه دابا صافي السنه الدراسيه سالات، مي اللي غيتعلم فرونسي راه في اي وقت يمكن يدخل اي درس يقرا عليه. وكنتمنى ان هذا الفيديو يكون نال الاعجاب ديالكم، وان شاء الله نكون عند حسن الظن ديالكم. استنوني في فيديو جديد ان شاء الله. نخليكم على خير.